صبورا قضى صبره وحارت به الأيام، وبيض النوايا جريمة في زمان شين. كتبت حزني رسالة ثم بكت الأقلام، من أيام جتنا ما تقبل الصدق والوافين. وكل عام انتهى ساءت بعدها الأعوام، ومن هو على مبدأ أصبح ضحية سنين. ومن كأن وافي جيد خلف بعدها الأيتام، مات الكفو والجيد يا ليتهم حيين. يا ليت هذا نوم وانهض وقول أحلام، ضاقت بهم الأيام من للبشر وافين. على أمل قد قلت ترى الحزن ما دام، ولا زلت متأمل بكرة عساها تزين. ولا ضاق صدري ولا ضاق صدري واكتب الشعر من لام، لأني قضيت العمر صادق وهم كذبين. نوفي مع الأصحاب ولو قدينا أعدام، وذا زعل نرضيه وهم لنا جافين. حاولت أغير طبع في داخلي ما نام، ومن هو أصيل الطبع صعب يرجع شين. واللي رأى الشامخ حر ما داسته الأقدام، وقلبي في الفزعات قاسي أبد ميلين. وعندي من الأصحاب يا كثرهم أكوام، وإن شانت ظروفي من الألف ألاقي اثنين. واحذر قليل الأصل ترى لصحبتك ما دام، ومن هو رديت فيه ترى ما يرد الدين. ترى الجيد نادر لو ما صفت في وجهه الأيام، ويا زين بخت النذل باع الوفا بالفين. ولو عشت وحدي العمر أو ما لقيت طعام، لو نمشي مع الأنذال والله نقطع الرجلين.